فقائل አንዱ ይላል أقضي الليل أمام شاشة ሌሊቱን ማሳልፈው ቴሌቪዥን እያየው ነው أتابع القنوات الفضائية የምከታተለው ድራማ ስላለ حتى طلوع الفجر مع ፀሐይ بعض እስኪወጣ زملائي ከጓደኞቼ ጋር ቆያለሁ عذرا رمضان ይቅርታ ረመዳን وقائل ደግሞ አንዱ ይላል تحت أضواء الملاعب ኳስ ሜዳ ውድድር ضمن سلسلة مباريات እያደረግን ነው የምናሳልፈው مقامة في ليالي رمضان የረመዳን ሌሊት أقول እላለሁ عذرا رمضان ይቅርታ ረመዳን وقائل ደግሞ አንዱ ይላል أقضي الأوقات ጊዜን ማሳልፈው بالتنزه في الحدائق አንዳንዴ በመናፈሻ ውስጥ وفي الأسواق አንዳንዴ ደግሞ ሱቅ በመውጣት ነው إنا لله وإنا إليه راجعون وإنا إليه راجعون يا أمة أنت أمة هوي لعبت بدين نبيها نبي بامتله ሃይማኖት ላይ ተጫወተ فقائل አንዱ ይላል أقضي الليل أمام شاشة ሌሊቱን ማሳልፈው ቴሌቪዥን እያየው ነው أتابع القنوات الفضائية የምከታተለው ድራማ ስላለ حتى طلوع الفجر مع ፀሐይ بعض እስኪወጣ زملائي ከጓደኞቼ ጋር ቆያለሁ عذرا رمضان ይቅርታ ረመዳን وقائل ደግሞ አንዱ ይላል تحت أضواء الملاعب ኳስ ሜዳ ውድድር ضمن سلسلة مباريات እያደረግን ነው የምናሳልፈው مقامة في ليالي رمضان የረመዳን ሌሊት أقول እላለሁ عذرا رمضان ይቅርታ ረመዳን وقائل ደግሞ አንዱ ይላል أقضي الأوقات ጊዜን ማሳልፈው بالتنزه في الحدائق አንዳንዴ በመናፈሻ ውስጥ وفي الأسواق አንዳንዴ ደግሞ ሱቅ በመውጣት ነው